بچک نشتہ بمبوری یا تو کنرے اچو بلے ہمیشی سرا نشتہ۔ ابا تو منا گپے بگوش۔ ہاں، چے گپے؟ ترا چہ مردماں آدگہ ساہدار پرچہ دوستر باں؟ بلے ادا نہ، ادا و دگہ درچکے۔ نزاناں پرچا۔ بلے من زاناں۔ بلے شمارا اے سما نے کہ شمئے بن پیرکانی ستکگیں ہڈانی سرمگ کجام سرمگ دانا انت؟ گڑا واجہ اشی علاج چی انت؟ چاروکاں شمئے چیزے اش کنگ ء آوازے پرے گواتے آوازیں۔ پورئیں ٹریلر الی گواتے آواز نیلی، عجیبی بھئی۔ لیٹ ات ابا۔ اناں، اے ہما وھد ء گپے کہ تئی پت ء چہ دیم تیاریں، چہ روشنائی کم رسگا، نون چہ روشنائی پختہ رسگا، شری سرے بچارتے۔ اگاں اے شوٹ روشنائی نستگ دگہ شوٹے بگتیں۔ جنازہ ایر ات و تو گوں وتی دوئیں پاداں تہنا اوشتاتگ ات ئے۔ تو مدام گوشتگ کہ زندگی ہچ دردے دوا نہ انت۔ بلے من باز حیراناں کہ گوشانا گوں زندگی ء چے واستا۔ بس چینک ریچان بو، مرگ کہ واتر باں، گوں وت واباں کارنت۔ لشکر پیداک۔ کماش گوشگاں لشکر پیداکیں، بلے ادا لشکر پیداکی من نہ گنداں۔ بس آسا گنداں روکیں، یک مردمے بھی نہ گنداں من۔ شما من کمنٹ بکنے بگوشے ادا شما پسانی آواز اشکنگا ئے، زمانی آوازیں و دگہ باریں چی آوازیں۔ بلے شما یک مردمے، یک زمے، یک چیزے شما ادا گندگا، شما وت من کمنٹ کنے بگوشے۔ شما نہ کہ پس گندے، نہ کہ لشکر گندے، نہ کہ زم جنوکائی یکے گندے، ما ہچ نہ گندے۔ انو بلائیں آسے روکا لوگ بنتاں، ما ادا ہچ نہ گنداں، نہ کہ دوت گنداں، مردمانی آواز، نہ کہ مردم گنداں، پریاتاں، مردم ہچ ظاہر نہ بوگائیں بھئی، ما حیراناں بھئی۔